پروردگار ہم تمام کو اس حسین کے در کی زیارت نظیم آباد جس کا ذکر ہم یہاں بیٹھ کر سن رہے ہیں دعا کیجیے گا آپ تمام مومن در حسین کی زیارت سے بیٹھ گیا بسم اللہ دیکھ خاتون ہے گوہر فاطمہ گوہر فاطمہ اگر میری آواز سن رہی ہے ان کے گھر والے ان کا انتظار کر رہے ہیں گلی کی کام کر رہے ہیں وہ وہاں چلے جائیں گوہر فاطمہ اگر میری آواز سن رہی ہے تو گھر والے انتظار کر رہے ہیں تشریف لاتے ہیں ذاکر اہل بیت سبتین جعفر صاحب بارگاہ محمد بن عبدالعلیٰ کی طرف پیش کریں گے ان کے فوراً بعد سے فراز حیدر قاضی صاحب سیالکوٹ سے تشریف لائے اللہ کی طرف سادات و مومنین بھین بھرا دی آخری رات اج بھی جڑا بندہ اس انتظار ہے کوئی ذاکر پڑھ سکے تا سب کچھ سمجھ ساری رات بھین بھرا دا گل چلدی رہی ہے میں سن کے بیوی ایک بھین کیتا ہے پسوں کے ذاکر پڑھتے ہوتے ہیں بیبیاں بھی ہے ویرون اللہ تیسری بار سائن بھیا کہ تو چلا جا حسین دا
ਵਫਾਦਾਰ ਘੋੜਾ ਕਦਮਾਂ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਕਹਾਣੀ ਆਦਾ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਚਲਦੀ ਕਰ ਇਸ ਵੇਲੇ ਕਹਾਣੀ ਸੁਣਾ ਮੁਰਤਜ਼ੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਏ ਮੌਲਾ ਜੁਮੇ ਦਾ ਦੀ ਆਈ ਮਦੀਨਾ ਮੁਹੰਮਦ ਆਈ ਦੀਗਰ ਦਾ ਟਾਈਮ ਆਈ ਤੁਹਾਡਾ ਵੀ ਬਚਪਨ ਆਈ ਮੇਰਾ ਵੀ ਬਚਪਨ ਆਈ ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਏ ਤੇਰਾ ਨਾਂ ਸਲਮਾਨ ਮੇਰੀ ਵਾਗ ਪਕੜ ਕੇ ਲੈ ਆਈ ਮੌਲਾ ਜਦੋਂ ਮੈਂ ਘਰ ਚਾਇਆ ਮੇਗ ਬਸ ਤੁਹਾਡੀਆਂ ਪਰਦੇ ਨਾਲ ਬਹਿਣ ਆਏ ਬਸ ਆ ਗਿਆ।